قربان هوديپوٽو ۽ پهلوان حاڪم ڪوش پهرين نمبر جي بهترين جوڙي هوديپوٽي چڪرونو دوستو. پهلوان اوشاق شنباڻي، عرفان چاچڙ، اوشاق شنباڻي ٽيون جوڙ. پهلوان سڌير چنو، صاحب نه شيخ. اهو پهلوان. پهلوان رحمان ڪوش ۽ پهلوان عبدالله پٺاڻ ڀلي جوڙي. رحمان ڪوش، عبدالله پٺاڻ ٻئي نمبر جي ٽاپ جي جوڙي ۽ 200 روپيا بل ڀائو نواب تنيجا ان جوڙي تي. پهلوان پٺاڻ ۽ ڪوش اهو پٺاڻ تاريخ لڳي. رضوان ڪوري. ڪوري ۽ امان سخت مقابلو لڳي تاڙي دوستو هڪڙي زور بل ٿي ويو 2300 روپيا جاويد سر سلامت چنو ادا پر تان ويهي رهو هاڻي تان ويهي رهو جاويد ويهي رهو پهلوان قربان هو ٿي وٺو ادا هيڙو هيڙو ٿي ۽ پهلوان شعبان سر پهرين نمبر جي اي ون جوڙي اي ون مقابلا پهلوان هوٿي پوٽو ۽ شر شعبان شر ۽ پهلوان قربان هوٿي پوٽو ٻئي لطيفي شوقينو هڪڙي زوردار تاڙي ته اچي واهه هوٿي پوٽو. پهلوان راجا شر طالب شيخ. پهلوان منٺار بگٽي حاڪم ڪوش 1000 بل آهي. تپيدار غلام ياسين ملڻ صاحب جو 1000 ۽ هن پروگرام جو چيف اڳواڻ ڀائو نواب خان جو 500 رپيا ۽ 500 رپيا ڀائو ضمير حسين سومر صاحب جو 2000 بل منٺار بگٽي حاڪم ڪوش واهه بگٽي واهه ڪٺار جا پٽ واهه. جا مقابلا لطيفي پهلوان قربان هوٿي پوٽو ۽ پهلوان شعبان شر. پهرين مهل هوٿي پوٽو ماريا پوئين مهل جي لاء مقابلو پهلوان قربان هوٿي پوٽو پهلوان شعبان شر. دوستو جي مولا حسين جا طالب هو هڪڙي زوردار تاڙي ته اچي. واه هوٿي پٽ جا پٽ واه قربان واه لڳي نعرو. پهلوان غلام شبير شنباڻي ۽ پهلوان رضوان ڪوري ٻيو جوڙ ٽاپ جي جوڙي ٽاپ جا مقابلا پهلوان غلام شبير شنباڻي ۽ رضوان ڪوري. پهلوان غلام شبير شنباڻي ۽ پهلوان رضوان ڪوري شنباڻي جاٺويو ڪوري ڇڏايو سخت مقابلو ٻئي نمبر جا ڀلا پهلوان شنباڻي مٿي پٽيو آهي وري ڪوري جاٺويو اهو پهلوان گل. توهان اسان جا ٻئي مهمان هو ڀائر هو ائين نه ڪيو. رحمان ڪوش ۽ پهلوان خان اعواڻ ٻئي نمبر جي ٽاپ جي جوڙي. ديدار ويرا ديدار. خان اعواڻ رحمان ڪوش. اي تيرا ڪلر. ادا پاڻ فيصلو.